هيلي ڪاپٽر اٿئي هيلي ڪاپٽر. پوء اهو ڇا ڪندو؟ هي هتان کان اڏامندو دادا ڀائي بولا خان، احمد خان، گروبال پوري، سري، مول، وري هت ڊرامي تي. ۽ پوء هينئر اڏايون؟ هينئر نه، ڊرامي تي ٽڪ ۾ ويٺو اٿئي گنجو، کڻي ويندئي چور اٿئي لڪ، لڪ. هي لاکو وارو پٽ آيو. جمعو چاچا هي ڇا آهي؟ اها ٽڪ اٿئي ٽڪ. ڇورا ان ۾ ريتيون ڪريش سڀ ڀرجندا آهن. چاچا هي الائي آهي. اڙي نه ڇورا رميش کوسو ويٺو اٿئي هي گاڏين جو چور اٿئي کڻي ايندين لڪا لڪا. ڇورا توتري کڻيو پيو هلين. چاچا جمع، او چاچا جمع، هي ڇا آهي ڀلا؟ اها تو خبر ڪونهي ڇا آهي؟ هي ته توتري آهي، پر ڪيڏي مهل وڄايون؟ هينئر نه وڄاء. هي پنڊال ماڻهو ڏٺا ني؟ هڪ هڪڙو جتو جي تو کنيو نه، سڄي آشا ٿلهي آڱر ٿيندي. ڇو صفا ائين ڇا؟ ها، هينئر رک، پنڊال وارا نه ڪاوڙجي پين. چاچا جمعو ملي ويو، چاچا جمعو ملي ويو. آئون مڃان ٿي ويو جو چاچا جمعو ملي ويو، ملي ويو. چاچا تون نظر ڪونه ٿي آئين. لڪ لڪوٽي ٿو ڪڏين ڇا؟ هي ڇا آهي؟ هيء عينڪ آهي جيڪي پڻهين پائي ويٺو هو ولو، اها آهي. پوء هن کي هينئر پايون؟ هينئر پايون. اڳي املي ڏسڻ م ڪونه ٿو اچي، جيئا ڏسڻ م ڪونه ٿو اچي، ڪارڙان هي ڪاري عينڪ پائيندي ڏسندي ئي رک هينئر. ڇورا ڀيڻا چريا چريا ولوء ڄڻي ڇڏيا نه، اسان جي اچي ڪنڌ ۾ پيا آهن. ڦسي آهيون ڀيڻا هنن مان. چپ ڪيو. اڙي جمعا ڇا آهي؟ ڇورن کي داٻا پيو ڏين. او اهڙا ڇورا تنهنجا سڌريلن جا داٻو پيو ڏين. هي منهنجا شهزادا پٽ نه ڇا ۾ گهٽن. چارئي ائين لين سان ويٺا آهن جهڙا چولو بيدا رکيو ويٺو هو. پٽ. اڙي اٿو هيڏانهن اچو. پٽ وري ڪونڌر ڄڻي پٽنس. اڙي جمعا جمعا هي منهنجو پٽ ڏس. اڙي سڄو شاهرخ خان جهڙو شاهرخ خان جهڙو. ها مون به شاهرخ خان جهڙو هئس. شاهرخ خان. هي منهنجو پٽ ڏس سلمان خان. سلمان خان. اڙي باقي ته ڏسينس. سلمان خان. ماڻس به سلمان خان هيس. سلمان خان. جمعا هي سڄو عامر خان جهڙو اهي. ها هي ته پي ڪي فلم اهي. عامر خان جهڙو اهي. اڙي منهنجو لاڏلو پٽ ڏٺو اهي؟ ڏيکار کراڻ اها هن پنڊال کي آخري کراڻ. نه هي نئون خان اهي، آرام خان. آرام خان؟ 24 ڪلاڪ نانگو ائين ئي ستو پيو هوندو خبر ئي ڪونهي ڪيڏي مهل ڪيئن ته ڪيڏي مهل ڪيئن. اي هي مون اڳي ڏٺو هو اڳي ميلي تي. هو ڪونه ٽنگون اور ڪاٺ جون وڏيون هڻي هلندا آهن. ان ۾ پئسا وي پنئي ٿو هر پٽ. آ چپ ڪر چپ ڪر منهنجي پٽ جي باري ۾ وڌيڪ نه ڳالهاء. يا ننڌڻڪا. ننڌڻڪو جمعو ننڌڻڪو اي جمعي لاء سڄو ئي پنڊال ويٺو اٿئي هٿ مٿي کڻي. وري چئو، ڏس سڄو پنڊال ويٺو اٿئي جمعي لا. ها، سڀ تنهنجا مائٽن سڃاڻان ٿو سڀني کي. اڄ ڳالهائين پيو، اڄ ته منهنجي سيٺياڻي ڪونهي گهر ۾. سيٺياڻي هجي ٿي جهڙي ڪڪڙ تي ماڪ پئي هجي، ماڪ. اڙي سڃاڻان ٿو توکي ۽ تو واري سيٺياڻي کي. صبر ڪر، اچي ويندي هينئر به سيٺياڻي، خبر پوندي پوء ولو. اڙي ڏسنداسين ڏسنداسين، اچڻ ڏي. ولو ڇا ٿي رهيو آهي ولو؟ سڄو ڏينهن اداري جمعي سان وڙهي ٿو. هي پنهنجو به گهر جو ڀاتي آ، نوڪر ڪونه آ، سڄو ڏينهن ويچاري جمعي سان وڙهين ٿو تون. ڪٿي آ ولو؟ جنهن جو ڪير ناهي انهن جو ڀڳوان آ. سيٺياڻي ڏس ولو مون کي ڌٻا ٿو ڏي اهڙا. جڏهن آئون ايڏا ڪم ڪيا هڪڙي پگهار به ڪونه ڏي. ٻيو ايڏا واريا دڪان تي ويٺل انهن جي اڳيان داٻي مٿان داٻو. ڪشو ڏيڻ وارو چوريس ٿو هن کي الائي ڇا. هي ڇا آهي ولو ڏس ڀلا. اڙي پوء آئون ڀلا ڇا ته ڪيان؟ تون ٻڌ ولو، سڄو ڏينهن انهي جمعي سان وڙهين ٿو، پنهنجي پٽ جي توکي پرواهه آهي يا ڪونه آهي؟ پٽن جي پرواهه؟ هي پٽ اڃا وڏا ڪونه ٿيا آهن جو شادي ڪرايان. مون وانگر ويل ۾ وجهان ڇا شادي ڪرائي؟ اڙي چندو کي پيٽ ۾ وٽ ٿيا آهن، سڄو گهر ڪنو ڪري ڇڏيئين. ڇا؟ پيٽ ۾ وٽ؟ چندوء کي؟ وڃي ڪنهن ڊاڪٽر کي ڏيکار، سڄو گهر ڪنو ڪري ڇڏيئين، سڄا گهر ۾ دلشا جي خوشبو ٿي وئي. اڙي! پر هي سريء ۾ ائين رات جو ڊاڪٽر ته هوندا ئي ڪونه. پر ماما اهو حڪيم ڪونهي ممو، اهو ويٺو هوندو. ها ته جلدي جلدي وڃيس ڏيکاري نه ته متان هٿ مان نڪري وڃي اهو. ۽ هڪڙو سڪيلڌو پٽ اهو. اڙي جمعا! آيو سيٺ آيو حڪم. اڙي چندوء پيمپر ته ڏس. چندوء جو؟ ها ها. وٽجي ته پيو جهڙي نان کٽائي. ڏسيس ڏسيس. سيٺ پيمپر مان ٿورو نڪري آيو زمرا. اڙي پوء کڻيس وارو ڪريس. هلون ڊاڪٽر وٽ. ها هلون ڊاڪٽر وٽ راڳو ڏيارايون سوريڪ. الائي ڪهڙا اڻ ٿي ويا ڄڻ ائين پوء چريو ڪري ڇڏيو چريو. اڙي ولو، هيڏي آ، هيڏي آ. اڙي توکي وري ڇا ٿيو، هيڏي آ، هيڏي آ، تنهنجو به نوڪر. ولو هڪڙي ڳالهه چوانء. کنگهڻ ته ڏي. منهنجي دل جي آس پوري ڪندين؟ وري ڪهڙي تنهنجي دل جي آس؟ پهرين چئه ها ڳالهه تنهنجي مڃيس آئون. الا خير ڪري ٻڌاء ته سهي. بس ها ته هيئن وڃي پيو. ها. منهنجي لاء هڪڙي ڪوٽي ته وٺي اچجان. ڪوٽي ٿي پائي. اڙي ڪوٽي پائي ڪيڏانهن ويندينء ڪهڙو سيارو هينئر. هاڻ گهڻي ڪاوڙ نه ڪر. وڃان ٿو جي ملي ته وٺي ايندس پڪو. نه نه جيڪڏهن ڪوٽي نه ملجي هتي متان اچين. ايڏي ئي منهن هجيئي. مائي وري داٻو. اڙي وڃان ٿو ملي وٺي ايندوس هي واعدو ڏس توسان پڪو. باقي ڪوٽي جي نه ملي نه هتي متان اچجين ايڏي ئي منهن هجيئي. آئون اڪيلي خوش آهيان. اچ تون کي ته ڏسان ڪن ڪري ڇڏيئي ڇوري.